اقتربت الساعة دیر نزدی شو قیامتو دیر نزدی راغی قیامتو وانشق القمر چودل اسپوږمۍ وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر قمر وإن يروا آية يعرضوا او کوینی داخل کا آیتن دغسی نخا يعرضوا دیم خرین ويقولوا او عيدي سحر جادو مستمر فوخم وكذبوا واتبعوا امره وكذبوا واتبعوا اهواءهم او دای تکذیب کوي او دروغجن غني حق لرا واتبعوا اهواءهم او دای تابعداري کوي د خواهشات خلوم وكل امر مستقر هر یو کار فخفل وقت باندې کیدن کریم ولقد جاءهم یقینا راغله دی خلقو تا من الانباء د خبرنا ما خبرنا فيه چپاوی کی مستجر پر زور نوی یا ما اغا مقدارو فيه چپاوی کی مستجر پر زور ندا حکمت بالغتن دا د حکمت خبر دی بالغتن رسیدن کی دی یا رسون کی دی انتہا تام فما تغنی النظرون سفید بور کی رورتون کی فتولانهم فاسمخوا على وعدتنا فاغورس باندی یدعو الدائی چی آواز بو کی آواز کون کی الى شيء نكرو آواز بو کی یوشی ناشنا و سختام خوشان ابصارهم كتبوا استرجر ديمانا نزرنا ددي يخرجون من الاجداث روز بدوي قبرنا كأنهم جراد منتشر گویا کی داخل کا جراد ملخان دی منتشر خواروار محتعینا الى الدائی منڈی وہن کی بوی داخل کا الى الدائی آواز کو ان کی طرف تام يقول الكافرون وعيبا كافران هذا يوم عسر دادا ورسختام كذبت قبلهم قوم نوح تكذيب كرهو مخكيد دينا قوم نوح عليه السلام فكذبوا عبدنا ندرو جني وقرنوا بند سمنغا وقالوا والبي مجنون لولده وازدجر ودير زور ولشيرين فدعا ربه فسدعاه سلام نوح عليه السلام درفنا ويل أني مغلوب فانتصر شيخ كم سوريما فانتصر فسبدل واخلا لقنا زمان دينا ففتحنا أبواب السماء بماء منهمر فسرا کلاو کلی من دروازے داسمان بماء منحمر فبورا بیدن کو سلام وفجرنا الارض عيونا او روانک لی منگا دزمکنا عيونا چنی یا رویسلی منگا دزمکنا عيونا چنی فالتقى الماء نیوزیشلی طولیبو على امر فاکاربانی قد قدر چی مقرر شو وحملناه على ذات الواح ودسر او سوركو من دانو عليه السلام على ذات الواح فداس یو کشتیبانی چی خاوندا د تختو علاوه ودسر او دومی خنو علاوه تجري بأعيننا روان وادا كشتئي فوستر گزمونگا جزاء بدلا غستلو لمن داغ چاد فارا كان كفر چی داغا ناشکری کرشوا
ولقد تركناها يقنا فريخود لمن دا کشتی آیتا نخد عبرت فهل من مدکر آیاشتر سوگ نصیحت غستن کے دینا فكيف كان عذابي ونذر فسرن شو عذاب زما ونذر يرى الزمان ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر يقينا آسان كردے من قرآن دفارا نصیحت غسلو فهل من مدكر آیاشتر شوگ نصیحت قبل انکے كذبت عاد تكسير کرو عادیانو فكيف كان عذابي ونذر فسرنگو عذاب زماو يرو الزما إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر يقنا رول قلام فضيباني ريحا سلي صرصرا تيزا شريد كي في يوم نحس فغورد اصفروا كي مستمر حمشوكي تنزع الناس راح كلي سلي خلق لرا رويست لي خلق كأنهم قياك ذي أعجاز نخل تنيد كجلدي منقائر دبيقنا ودبيقنا رويست لشيم فكيف كان عذابي ونذر فسرنج وعذاب زما ونذر يرى الزمان ولقد يسرنا القرآن للذكر ويقينا نسان كردي من قرآن دفارا نصيحة غسلو فهل من مدكر يشتري سوق نصيحة قبل انكين كذبت ثمود بالنذر دروغ جنگلیو ویری سمودیانو بالنذر ویری ورکون کولرام فقالوا والبي أبشر آيا يو إنسان منا جيس من دا جنس ندي واحدا يو كسته نتبعه تابداريوكو من ددو إنا إذا لفي ضلال وسعر يقينا منبع فدع وقتك خام خاف وقمراحي وسعر أو فول وانتوكيوم أو القي الذكر آيار عليك ليشرد وراغل دا فدباندي الذكر وحي من بيننا دا من زمنا بل هو كذاب أشر بل كذا في غمبر چرے دیر دو چندے أشر متكبر دل ويكون كرے يا أشر حرسناك دي سيعلمون زرد چی دوی دبا فتو لگیگی غدن سبا من الكذاب الاشر چی سوک دے دیر لوچن اشر متکبر لکون کے انا مرسل الناقت یقینا منگا لگن کیو اخیل را فتنة دفارا دا امتحان دے فارتقبهم انتظار وکاد دے واستبروا صبر وکوام ونبئهم خبر وركا ديلرا أن الماء قسمة بينهم يقينا أبو قسمة تقسيم بينهم فمن ذلكهم كل شرب هر نمبر دوبوتا محتضر حاضر كدلشي يا هر يوبا نمبر دوبوتا حاضر دلشي فنادوا صاحبهم فسدي اوازكو ملګری خپلتا او بدماش خپلتا یا مشر خپلتا پتاتا فسر आवाज سلغاتوا فاقر نو قتل اکلو حلاک اکلا دغوخا فكيف كان عذابي ونذر فسرنگ وعذاب زماو يرول زمان